ቀጥሉ ዝሳብ ትሕስቶ መረብና መድረኽ ዕዱም ጋሻ ማገር ናይ ሎሚ ትሕስቶ መድረኽ ዕዱም ጋሻ ማገር ከ ኣብ ምንታይ ዕላል ዘተኮረ ይኸውን ንምሉእ ምክታሉ ናብቲ መደብ ከስክረኩም خبركم تخاتلتي مدماغر مدرا بشماغرون ساعتها اخيللو نايلومي قدمتي غاشاناون ممهرن كمون اب سنط بابدما كم دمصاويت كوينا اتنطف ساليم غويتومي كخون نحفشاوي دحربايتان كسب زحجي بصحتو زلا ناي مويا طبب تموكراها كتكفلنا بمجمريا اسيزن اسكنكي ممهر دوبل قدمصاي ደስ በለኪ ኣራይ መምህር ሞ ዕመሪ ፀለኹ መምህር ሳሌም ነዚ ዕድመዚ ኣኽቢርኪ ካብቲ ዘለኪ ፅዑቕ ናይ ስራሕ ግዜ ንዕና ዕድል ብምሃብኪ ኣዝየ ከመስግነኪ ፈቱ ብሽመይን ብሽም ኩሎም ተኸታተልቲ መድረኽ ዕዱም ጋሻ ማገር ኣንየለይ ሳምሪ ኣነ እውን ኣዝየ እየ ዘመስግነኩም ካብ ብምሉእ ኣብ ዘሎ ሞያታት ጠመተ ጌርኩም መፂኹም ምሳይ ክተዕልሉ ብምድላይኩም ኣነ እውን ኣዝየ ዘመስግነኩም ግዜኹም ሞያኹም ኩሉ ነገር ስለዝወፈኹምለይ ኣዝየ ዘመስግነኪ ኣረይ መምህር ሳሌም ከም መእተዊ ክኾነና ማለት እዩ በቲ ናይ ሞያ ጥበቢና ክንጅምር ዕላልና ማለት እዩ ብኸመይ ክናብዚ ሞያ ዝኣትኸ ሞያ ስነ ጥበብ ከምቲ ኩሉ ሰብ ዝብሎ ማለት እዩ ድሌት ሓሊኒ ተወሳኺ ከዓ ተውህቦ ማለት እዩ ተውህቦ የእትኒ ማለት እዩ ቀንዲ ካብቲ ድሌት ንላዕሊ ከምቲ ብዙሕ ግዜ ምስ ዝኾነ ሰብ ዘዕልሎ ገለ ኣጋጣሚታት ብዝፈጠሮ ነቲ ናተይ ተውህቦ ከለለ ብምኽኣለየ ኣቴና ብስነጥበብ ማለት እዩ መዓዝ ዝኾኑ ዘሎ እዚ ግዜ እቲ ቀንዲ ኣነ ፅቡቅ ገይረ ዝዝክሮ ኣብ ሓምሻይ ክፍሊ ናይ ኤሌመንታሪ ተምሃሪት ከለኹ ከምቶም ኩሎም ተምሃሮ ንቤት ትምህርትኻ ትሳተፎ ኢሉ ናይና ኣቲና ሽዑካ ከም ሳዕሳዕተ ዝነጥፍ ነረ ግን እዚ ናይ ንእስነት ገለ ኮይኑ ይስማዕ ንሽዑ ብልክዕ ኣለለዮ ተውህቦ ኣይኮነን ተቐንዲ ግን ኣብ 11 ግሬድ ቅድሚ ንሳዋ ምካደይ ኣብ ኩዕሶ ተፃወቲት እየ ነረ ናብ ዝኾነ ኣብ ንኸደሉ ዝነበርና እዳደረፍ ኩለን ሞራል እዳገበር ኩለን እየ ዝኸይድ ነረ ድሕሪኡ ካብኡ ተበጊሶም ኣብኡ ዝነበሩ ጉጅለታት ናይ ጉጅለ ባህሊ ሓረግ ናይ ቤት ምትቀሕ ባሕሪ ምሳና ክትደርፊ ኢሎም ሓንቲ ደርፊ ኣብኣ ትገዛና ትብል ናይ ድምፃዊት ተበርህ ተስፎነይ ኣብኣ ደሪፈ ንሳዋ ከይደ ሳዋ ከዓ ከምኡ ልክዕ ኣብ ናይ ሞራል ኢልካ ጅምር ኣብኡ ድምፀይ ክሰምዖኦ መጀመራ ገለ ክሳብ ውድድራት ዝተካየደሉ ዝነበረ ናይ ቅነ መንእሰያት ናይ 26 ዙርያ ኮኸብ ናይ ሳዋ ኮይኑ ድማ ኣብኡ ከዓ ከም ቀዳመይቲ ብድምፂ ወፀ ማለት እዩ ሕጂ እዚ ዝመስል ጉዕዞ ድሕሪኡ ንኮሌጅ ገለ እዳበልካ ክሳብ ሕጂ ብዘለኹ ደረጃ ብፅሕና ማለት እዩ ኣረይ ፅቡቅ ክሳብ ዚ ሕጂ እዋን ክንደይ ዝኣኽላ ፍርያት ኣፍሪካ ትህልወይ ዝዋ ሕጂ መጀመርታ ክመፅእ ከለኹ ኣነ ምስ ጉጅለ ባህሊ ኣሰር ኮይነ ምስ ተጠርነፍኩ ናተይ ደርፊ ስለ ዘይነበረን ሽዑ ምስ ሰብ ክኣላለ ስለ ዝነበርኩ ተቐዳመይቲ ናብ ሰብ ዝያዳ ዝወፀት ማለት እዩ እምበር ቅድሚኡ እውን ደርፍታት ነርኒ እዩ ብናይ ሓባር ድዩ ብናይ ሃገራዊ ንዛዋ ከድካ ደርፎ ገለገለ ነርኒ ተቐንዲ ምስ ህዝቢ ዘላለየትኒ ማይ ኣንቆልቂለ ክወርድ ማይ ጃሕጃሕ ትብል ናይ ኣዴና ድምፃዊት ፀሓይቱ በራኸይ ማለት እዩ ደሪፈ ያ ቅድሚኡ ግን ነይሩ እዩ ሳዋ ከይድና ብሓባር ኮይና ምስ በዓል ፊልሞም ማሕራይ መርሃዊ ፌሩዝ ዳንኤል ሚናስ ኮይና ዝደረፍናዮ ነራህና ክሳብ ሕጂ ድማ ሰብ ዝሰምዖ ኣብ ፊልምታት ኣብ ገለ ዝኣተወስ ከባቢ ተን ፅሩያት ናተይ ብክሊብ ዝተሰርሓ ክልተ ተሰሪሐን ኣለዋ ሕጂ ካ ሳልሰይቲ ኣብ ምስራሕ ርከብ ኣለኹ እቲ ከም ዝብለኩ ዘለኹ ናይ ፊልም ናይ ሃገራዊ ናይ ገለገለ ከባቢ 10 ዝኸውን ደርፍታት ኣፍረየ ኣለኹ ማለት እዩ ኣረይ ፅቡቅ መምህር ሳሌም ንድሕሪት ምልስ ከብለኬ ድሕሪ ባይታ ኸ ከመይ ዝመስል ብፍላይ ድማ ኣብቲ ናይ ትምህርቲ ዋ ድሕሪ ባይታ ኣነ ከምቲ ኩሉ ተምሃራይ ዝመሃሮ ማለት እዩ ኤሌመንታሪ ኣብ ቤት ትምህርቲ ዳህላክ ካብ ቀዳማይ ክሳብ ሓምሻይ ሻድሻይ ክሳብ ሻምናይ ኣብ ጁኒየር ቤት ትምህርቲ ናፅነት ታሻዓይ ክሳብ 11 ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ከምኡ ውን ኣብዛዋ ኣባል 26 ዙርያ ኮይነ ምስ ተሳተፍኩ ነጥቢ ናይ ዲፕሎም ምስ ረኸብኩ ንኮሌጅ ዓዲ ቀይሕ ተሓዊሰ ብፋይን ኣርትስ ከዓ ተመሪቀ ወፀ ማለት እዩ
كم تخلو تمهاريز نبرو عب تمرتي دحان زخونا نتبي عب تتوادا درنا زخونا نتبي ينير نوالتي قلنا نايزها منصر منصر وخصاب كوليج أتنا عب كوليجون أدرقا أحمقون عفتي فاين أرتس بهاد نبرها سبيشال هم استزفوتونا عودس نتبي بسلس تأساسر نبرا دحان تبوق زخونا نتبي حيزة وقت مالتي رايت بو اتعب على خينا زي حجي كم دمصايتكم كي تطفلوا زال خي مويا تلوان يرودا و كي غرمك يا بيت سبنا بزحي لان نايس نتب بعبيو اب غزاوتنا غزاوتنا دار غزبه زحس نتب باو اب غزاوتنا يزلو مع اسكرت ندنا كانيو غزاوتي او بزحاتينا نري قدم ذكرنا انازي طيو نصلات بلناي بعد هلا الملس تساتف واسع ومستوم قل عنيري هجي حدا سواي متي حتى نانيرو ود من هالصغا ود مسا سع سعي صغا ود دوستو قال قال إن دولس زارو ونا ما يبتيه ما ينقدر قل عنا تكا صغا قب من قال من يغي قوي توم زبالي كيبورد هارون قال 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 أبي تزعل يقول لكم من أي قال تتوه بوي بقى ناتي سب توه بوي فاميلي خا ناتي كا أب ناتي نايس نتبب قعزيكا أزيم مستحقة قزني كان تقول له ولاد زبلو أمس نتبر بتاعتي حاجلة بزحي أبكمو حق زربا أبكمو قرجي سيعتنا مالتي محلوفة سبيشالي فازري يسمع غريو زغونا سرح سرح قوا وي قلة رئيتو يهبيو وانا ما زري عديك أخو مالتي سيابنا سنتبر بزلو ما فلتو لعال فلوز خونس دحاني بزحي شقرني رايت بو اب كولج مساتقي نتمرتن مويا سنطببن كما جيركي حسكيوم طلوا اي جبرلكنا او كم حدث درابيتي خا تخيد نيركا كم حدث درابيتي خا تخيد اب كولج مالتي محدك زباله سلو زغون نغزانا نمطلو وانا توحد نيرو او مس مصخو خا ازيوم بلوصات هجون اب أب سنت باب هاجر نازف رويز الله ويمت أني حموني كم بعد شيء هاي حيلاب يناس من قستاب سنة أسرس سايمون جيشو بوزا حتى يمت أني حم حجي صبو نقارو كم زي ما عالطاوي هوتنا ينيرو تي زبازة حدا تيس عن حموشان ميتاوي نايت كوليسي نرقى سنت باباوي أب سنت صحف أب دراما أب استفالة ليما تاب نايدر فيه أب نايبوز إحنا قرات ساتف النبرة تمهارا سيزغونا يتبابعو خيام تن دیگران ساعتات کان فلتی نه کاریس کات مرتخا آتن دیگه کاتی نای سنت وب اکتیویتی تو گفرو نای مشهتیو لیمیتی ساعتی خا بذار حکنن قوم متی خا متی خا افت کالج کان تایم من تی خسلت فلت کا گون گونی تتعجع جز ولفتی توم زبالو تخا خیر مکی خا توم زبالو تخا توم سنت وباین زنابارو بدعم ابتمرتم کات توم زبالو تیم نیرم حق زرها يحجزنا نيروميم كم فريش كوينا بس ما تأخرت قبيلهم بتعمي بزح ولا بعرهيل قال بيجاملتي بقى حقي زم نيم حجي بس لأن تحقق جزنا برنا أي كبدنا لك أهم حواتي كوينا إنتي مويا تساتي فيه مالتي رأيت بو دحري تمرتي مزام كي سالم تخدكي نب مويا ممهرنا خاتي خمو أزخ مستي حسكيوز ما تخدر ما تعبيلو زنبر كي مويا نايت باب مالتو أي تقراج عندو بخمي كان زي تعليو رلغم هناتو كساب زحج وانون كافتي ناي مويا نايت باب أي رحاك نندقنا أفتنا ممهرناون باتي قبو أكايدا أختخار زلغمو بخمي أختحجي من زيامك وا مجمرتا كاب كوليج مس هاجراوي أقول كلوت مسربيس اللي نمسوت أنا كم مهرت مديبة تزبز حسي ناي مهرنا نجرس كل سبير الدعوي تزبز حق زيها مستمهرة أخذ تحلفه أفتان أي تمهرة يجزيها بناي تمهرة يجزين بناي تمهرة عدلني حتى تقعد ما ديت يزهون نجر كأو كناتهم سرق كات قبر نجر يلا مالتي حق زرمة مجمرت أقرب كبد بالنير وكم جمرت نزغونا جمارة يخبدوي لحقن بيت من ثمانية إلى مجمرة تام سمد بوز بزح وعوز نورها أم مهرنا نويح عمتها تزجوا بارس لنا بره كاب أم تمكرة ورسنا تقسمنا مالتي كم عينة ممر كون كم زل لنا زجوا بارو هما بزح حد ممهرة نيرو من مالتي سبيشالي أباي مالتي ها جي تجزي دليل سلزلكها
እቲ ግዜ ማኔጅ እንዳገበርካ ካብ ገለ ግዜ ሓስረቕ እንዳበልካ ነቲ ስነ ጥበብ ትኸዶ ማለት እዩ። ክሳብ 16 ናይ ተምሃራይ ግዜ እንተኮይኑስ ድሕሪ 16 ኣ ዝበዝሐ ትሰርሖ ማለት እዩ ኣብ ቀዳመ ሰንበት ገለ ግን ድሓን እዩ ክሳብ ሕጂሲ ስለ ፀገም ሲ ፀገም እንተዘይልካየስ ፀገም ኣይኮነን እምበር ከቢድ እዩ በዚ ክትምህር ፀንሕ ገዛ መፂኻ ኣክቲቪቲ ናይ ገዛ ክሰርሕ ትደሊ ናይ ስነ ጥበብ ሞያ ተፍቅሮ ነገር ኣሎ ብዓብዩ ቆልዑ ኣለዉ እዚ ብምሉእ ንዓይ ከማኒ ብዙሕ ዝሓተኒኸም እየ ክማነየስ ገብር የብለኒ እንዳይ ስለዝኻልክዎ ይመስለኒ ክኢለየ ኣሎ ክሳብ ሕጂ ከዓ ኣብ ተምሃሮ ተቕባልነት ከመይ ሕጂ ኣቶም ተምሃሮ መብዛሕትኡ ግዜ ኣብ ሜድያ ከም ድምፃዊት እዮም ክፈልጡ ክፀኒሖም ወይ ድማ ክርኦ ክፀኒሖም ሞ ኣብ ክላስ ምፅኺ ከም ኣምርኮን ክትመርዮም ዘሎ እንታይ ዓይነት ግብረ መልሲ እዮም ዝቦቶም ተምሃሮ እዋ ሕጂ ኣብታ ናይ ምምህርና ግዜ ካልእ ሳሌም ኣብ ናይ ስነ ጥበብካ ካልእ ምክንያቱ ክልትኡ ዝተፈላለየ ጥበብ ዝሓትት እዩ ንርእሱ ምምህርና እውን ጥበብ እዩ ተምሃራይ ከመይ ጌርካ ንተምሃራይ መን እዩ እንታይ እዩ እንታይ ከይደሊ መወዳእታ እንታይ ጌርካ ኢካ ክተውፅኦ ደሊካ ዘለካ ትፈልጥ ኢኻ ትፈልጥ ኣለካ ምምህርና ማለት እዩ ሕጂ ዝበዝሑ ተምሃሮ ሓቂ ዘረባ ኣብቲ መጀመርታ ብምምህርና እየ ጀሚረ ስነጥበብ ብዙሕ ኣብ ምምህርና ስለዝነበርኩ ኣብ ስነጥበብ ኣይነጠፍኩን ክቀላቀል ምስ ጀመርኩ ግን ተገሪሞም ማለት እዩ ዝበዝሑ ተምሃሮ ኢቨን ዋላቶም ሓለፍቲ ናይ ቤት ትምህርቲ ዝነበሩ ተዘይደጋጊ ንስክል ይኽ ዋላ ገለገለብሉኒ እዋኣነ የ ገለብሎም ሕጂ ተምሃሮ ሓቂ ዘረባ ኣቀራርባይ ኣብ ናይ ትምህርቲ ልክዓ ከምቲ መምህር ንተምሃራይ ክኾኑ ዘለዎ እዩ ጥልቕ ኢሎም ብዛዕባ ናይ ስነጥበብ ክፈልጡ ይደልዮም እቲ ዕድመ ኣሎ ገለ ዋላ ብትምህርቲ ብዘይካ ትምህርቲ ከዓ ትምዕዶም ኢኻ ኩሉ ግዜ እታ ሓንቲ ደጋጊመ ዝብላ ንተምሃሮ ማለት እዩ ዝኾነኣብ ግዜ ዝኾነ ግዜ ሃሊኻ ሞያ ብዘይ ትምህርቲ ኮንቶ እዩ ኩሉ ግዜ ሕጂ እዚኣ ቁፅሪ ሓደ እያ ዋላ ኣሎ ካብቶም ተምሃሮ ናቶም ሆቢ ተለልዮ ኣሎ ገሊኦም ኮሳተር ኮይኖም ናይ ሳይክል ገሊኦም ናይ ፅሑፍ ከም ሓደ ፋሚሊ ስለዝኮንካ ልክዕ ዋላ ወለዶ ከ እንደይፈልጥዎ ፀገማት ኢካ ትፈልጥ ከም መምህር ኮይንካ ሕጂ ኩሉ ግዜ ከም ምክሪ ዝህባ ሞያ ብዘይ ትምህርቲ ኮንቱ ምኳኑ እዩ ሕጂ እቶም ተምሃሮ ከዓ ኣብታ ናይ ትምህርቲ ግዜ ከም መምህር እምበር ከም ስነ ጥበባዊት ኣይርእኑን እዮም ዝበዝሑ ንሽተይ ከፋት ተረኪቦም እዮም ካሓቱካ ዝደልዩ እምበር ሓቂ ዘርባ ኣብኣ ከም መምህር ዝነጥፍ ማለት እዩ ኣረይ ፅቡቅ ኣብቲ ኣቐዲምኩ እውን ገለ ትንክፍ ኣቢልክያ ፀኒሕኪ ኣብታ ቅምዝያሕቶ ዝፀንሐት ዕላልና ማለት እዩ ኣደ ክልተ ቆልዑትን ይኺ እዚ ልክዓ ከምዚ ሞያ ጥበብን መምህርናን ጥበብ የልዮ ክትብና ፀንሐኪ ቆልዑት ምእላይ እውን ናቱ ካልእ ገዛ ርእሱ ዝሓዘ ወይ ጥበብ ዘልዮ ስራሕ እሞ ነዚ ሰለስተ እዩ ሕጂ ከም ዓይነ ሓቂ ክትሪኦ ከለካ ብጣዕሚ ክብድ በለ እዩ ኣብቲ ክትጎይ ኣለካ ኣብቲ እውን ከምቲ ዝበልክዮ ተምሃሮ ተፍሪ ስለ ዘለካ ዝያዳ ፀዓት ናትካ ኣብኢኻ ክተጥፎ ዘለካ ከምኡውን ኣብ ገዛካ ካኣቶም ቆልዑትካ ልክዕ ከምቶም ትምህሮም ዘለካ ማለት እዩ ነቲ ሞያካ ስለተፍቅሮካ ክሰርሓሉ ትደሊ ሞ ሕጂ ነዚ ሰለስተ እዩ ብዓይነ ሓቂ ከቢድ እዩ ስኽ ግን ከመይ ጌርኪ ትሰግርየ ማለት እዩ ኣብቲ ውጭ ጥላቅ ኢልካ ተረድእና ከምቲ ዝበልኩ ኸ ኣደ ክልተ ቆልዐ እታ ዓባይ ሕጂ ትምህርቲ ጀሚራ ኣላ ጓል ሓሙሽተ ዓመት ንእሽተይካ ሰለስተ ዓመት ዝሓለፈ ሰንበት እዮም ክልቲኦም ሓሙሽተን ሰለስተን ገይሮም ከቢድ እዩ ኣነ ዝዝክሮ ማለት እስፔሻሊ ኣብቲ መጀመርታ ተቐዳሚቲ ጓሌ ምስ ተወልደት ናይ ሱሳ መዓልቲ ከላ የ ንስራሕ ወፊረ ማለት እዩ ናይ ሱሳ መዓልቲ ከላ ገዲፈያ ንዓ ንክጥቡ ኢለ ኣብታ ናይ ዕረፍቲ ኣብታ ሓንቲ ፐሬድ ዘላኽኒ ዳርጋ ክልተ ሰለስተ ግዜ ንገዛ ተመሊሰ እየ ተመሊሰ ንስራሕ መፅ ዘጥዋ ነበርኩ ማለት እዩ ሓቂ ዘርባ ከቢድ እዩ ከቢድ እዩ ግን ማኔጅ ገይረ ዮም ዝበለፀ ነገር ከዓ እንታይ መሲልክ ስድራይ ሓጊዞም እ ዝበዝሐ ግዜ ምስ ስድራዮም ደቂ ንሶም ዳርጋ ከም ኣቦን ከም ኣደን ልክዕ ናይ ኣቦን ናይ ኣደን ፍቕሪ እዮም ዝህብዎም እሶም ስለ ዝሓገዙኒ ከዓ እቲ ዝተረፈ ንጥፈታት ክገብር ይሕገዝ ማለት እዩ ዋላ ንርኢ ባዕሉ ኣብ ሽንግርዋ ኣብ ዝሳተፈሉ ዝነበርኩ ግዜ ከምቲ ዝገለፅክዎ እንዳጎይ ኮ ዳርጋ ዝበዝሐ ጉዕዘይስ ጉያ እዩ ሳይክል ካ ጥቀመ ሕጂ ከምዚ ዝበልኮ ስድራ በት ምህላዎም
درگز بذار حس کمی مثل کن فتاتی کرد آکی نگوته سی قلعه قراری س سپیشال نت عبایت مرت سریده نت مرتی خیت کامنت یاون نت مرتی خیت ماله تو اب جزء خامنت ها خات نه جزء از قبر اکتیویتی صراحة جزء واحد تو يقبر مالتي دحريو دحرز عشان شيء زول لقاه نايس نتبب استوديو يها تحز بروفايد يها تقبر قد ما يها شيء تقبر نايس نتبب كتعللسي دحرز عشان شيء هو مالتي حجنا تنجزي بجوبو أصله كم حد رانز فتن كسب حجي أي تز أقومكم بعبي خان أي ترى ناي ولدي ناي ولدي كا عبي مالتي أبزناتي عبيت هاي ممرسالم أبزح جوان أب مويا طبعا مالتي ببزحي ناي دك تبعتي عندك أنا شو انتسات فوق نار على نخزر لنا جزء بفلاي دما أب من سيات مالتي أزي بزح تسات فوق إذا لو مالتي نصي كم قال نسيتن قبل ما كم توصي مويا ناي سرح زلكي بغمي خي تري ويد ما نبزي مويا زي إذا أتزلو حد شيء ولد من سياسي أنت كتب لهم تخلي تمجم مرتاح بلو زخل نجر أفتح عدل زرخ بكلا نيت مرتي نتا تمرتسي نام نات كات غنخت كي راه تخلها نام نت مويا لكا تمرتا غالو مسوالتي نالتي يو بنات كات غمي نات نات كات غنخت غربة تخلها والتي حجي زلو حجي زمات زلوها تا ترغبت عدل نيت مرتي خسروها زي بلو كنجر فوتو والدتي تو صغها امويا خات مرت محواسكا تزع زعبي نجري زعبي نجري كم تزبقو مالتي مويا بزيت مرتسي كونتي افتن صغات مهار لو زي نبل لابنتي عدل رخيب قوالا نبل بناي فوكال دمتي افتها هجر كيت كاخت مهارو كتفتن كلها ناي قنقوا الو وأنقى بإنجليش فولت أتوقع أنا أبنات مالتي تعلم لها وأنقى تز وهذا كذا اللي تمرتون زبز إحنا أبنات ولا بز نايدن استمهر كوحجي أنا ساينسيو تبابي زخونة مويا ساينسيو تساينس كأخ مدير ك نعود كبولو بتكبولو تقول كها قن قن هب دحرو إنتي كل اللو تمرت كل اللو مالتي سلازي نزوم ناي حجي زلو زبزو حق ذروة ولا زوم حجي زفري زلو أرتيست ناي عدنا درجة مبزحتي أب مويان بتمرتن زموت زلويم نتوم نايت مرت عدل بستفل عليه مخنات زي رخبو ويك رخبو زي كعلو دما تمرت عي وداني هلو بزي كتفوت روت غيرها هجي عفت تمرتي أبز دلي لو وانسي كفت أرسي خيري أب كليش كلنا نيرم بعد ما أبو تات نازخونو يمهر نيرم سلام تاي تمرت سنين عشتي ترايلون كقد فو يقولون يرامى، جن كم زي ودا إذا رأي كاتناتهم، هجي زخنة تبعوها تمرتي أبزدليل وان تمرتي ها جدا نايكون أكاديمي ترى يكونن، أفتو مياها نابنت نايدمت تليو تمرتي نايدمتي كتوسط تواس أي تغينو نه أكتين تمرتي واسد كل غلوس بيزيك نجر كاتي بعبي وخات بيزيك تمرتي زبها الأكاديمية كت وصدو خات بق كوني سمع عنه مالتي. عرای ازین الان مسکن کیت بو نی نزی موی ازین معبای مالتی ات کیلو تعرتات که انتایز مسن و نزی موی معبای زبزه حجی حج آن من بابی فوتی تقدام اینجا کاب کدام کتاب حج مالتی ن استفاده لی مصحفتی نی تاریخ دیو ن زانتاتیو زخون نگرسیان ببی مالتیو تو سعی امنای مواجه نخبه نه تعرفتی که ایده ابدمت اتوانو مبزحتی اجزه ورم آب دمت خالد نیگور راه خامی گیر کامل اجزه تلام دو کم عینت لمد تات جبری قط می انت عینت کت مرد علیکا ابزی ماتات ابریت مهرماتات نیستفاده مو کسی تات هم تیخ سمع فتن سمیع دم ما سپیشال ها زبلت خواب نای چعت بیه رات نازل لهرمتات همیگرنا مسعلم نلالیو سی بزخونه نگرش کت نعیف تنه مالاتی ابزق برن تفتات دما تساتافیت نخو قون که کل جزیت عری حنت خواب آتن دما ابزی آنای به ما درجه است قبر کباب نعمت دو سد کورس تساتیفه اب کاب کمیتات یعرفون که کورسات کل
كل جزء سي زترفة كابوجح مهانا أمين كاسي بس زترفة كخط من اللقعة تقوية رئيس اللقعة بالعنة هاي ممرسالين حتى تاتنا لرجان لازم لنا إن خير زلنا حجوهانا بمويا ممهرنا ملس قبل كمالتين أب مويا ممهرنا ها كم تقدم كي زقلت كيو أب تم تمهروز لكي تقبلنا تقلت لنا تنحكي أب صدر بيت كأبتي نركم ككاتات الله أب تبي تمرتي أب زمتو كباخي ويد ما نعخي إنتي قبل ملسي اللهم حق زر بعد درجة ناي ولادن ناي تمهرين في دباكيو أناس كم عينت ما مركون على النظام أزمن النسي برنسها كاب زيرو متي الكاسي حدا أفت صراحة كاس تدمع يتخونها تيجي قات أتكان ده أرمكا يتخون زلون ده تمهركا كل جزيس ما مرسي ده تمهر أيو زمهر سوي لي كونه زمهر كابتن تمهرو تمهرو نروشو كافتي تهبو عينت مرتي خا تمهري خانس خانرسها جوالاب قال لي أقعد أميتاتي زي أنتوا هنا أتعبين نيرة أنا فتتوا هايز نو كل بزيت بالمالتي هجينا ولدي تقبلنتك قن قن أزي أتابع بعدي ولا بعلي كبلو أسكاف تغنسي بتزمت أن قبر ملستات بتعمل تبوي يتابع بعكايو أزيم كمان زي ما سبنوني بولك يغنى بزتفل عليه ولا يروح بخامش مسخن والولادي ميهكي ونيهكي سبوك إلا ويت تغيير همان كاب كلاس ناو كلاس تتغيير كابتم تمهارو زهو بخا قبر مال سلون من تاي تجير إلا ولا ولدي قالو سبوك مالت بعغمي سلانتهم كما حواتي ريس لا شالا خيبون كنت سرح سرح سلزلوه إيو مثلاني أب تمهاري يخون أب ولدي دحم خونا صبوا زوانا قبل ما تسي إزرك وكل جزء مالتي أت جيجا تاتك رمو كم أمي زرخو تقرمو نجرات كألو نسخة مسيلكا سرحمون كوني الكعك قبل عبي جيجا عندي أبتي مسيلكا تقبل نجرات كا يقرمو نعم صادلهم كان علنا مالتي اسمي لولي اسمه نبال تماري شو عايك فلي بابا مهران التماري كم زرود جرا بزحت على أجابي ترد حد تمهارا عندي حدا تجاقي أيد دهلونيا كاسيلا بتنسو زردة يعترض كلها ما بتعمل عن فتوى تأرادا ده أهم سبب زلوا حبرت ما بتعمل تبغ سمعي مسيداني إلى بحر كيف ليش عواي هذا أمهارا بتعمل تبغي نتم تمهارون بمول أمي تساتف حماقون نفعون مادتي نتم مركا خلنا نفتوى هنا ولا أبكار تساتف نسر زلوا خا بتعمل أنا نعم عريت بق مرسالم قبل متشورش أنا يمت أي مربات كي إنتاج مسن. ناي مت أي مدبي كم سبقين كاب زهندي خا ت مدب بس هيك عندي حدا بستفعل عليه مالتي وذكاء الدعوينو ناي دمت أي مهدرة مرتخ ركب دليل علىني نزخ رغبة خوينا خا تعرفت ككايد علىني توسخي بحال أو عمت أبقله زي كونه زي أو عمت كبابي أربعة حموش تدر في زفريلو زبلت أنا جرك آخر تزبل كوه عندي هرمتاتناي بمولو هرمتاتناي عدنا نهاجرنا نعو أما عبيلة بتسب زو زقبول أنا جر مالتي جرك مس علم كتا لاليلو تخل رجع كل جزي أنا حق زر وكينو يرد رأي إذا حسب مجمر تاب عدها معبل مس أبعد هذا لو أرتست شير تقبر دحرية كلها هنا تتعها عايزنا بحنزها بكوينها كينو إيرترا إذا حسب كله بدي إيرتراسي كم تقول لها نحن ناي كوستو ناي جامايكان ستايل ريغان ولو ناي قلق قلق بس عام أمس لززو ترمالتي وي قلق قلق ناها تناتنا زلو ريتم يخون ولا كدي يخون ولا بهلي هونسي مس علم كلاليو بتناتي مويا مالتي دسي بلني مالتي راي ازين انا ان مسكنكي ممرسالم قيتوم انا ون بزي زل خير درجه ازي خكت معبلي نتي تحاسبيون كتبت حيو سناي منيوتي يغلصلكي ابا مجرشا لبوان كومدما ناي مسكانا ادلك بكمو مدمنا كنزاز شي لواكو بزحت هذه كوينسي قالوا كم زحجهم بلوت أنا حنا ك
كم ممهر كوينكا طلابو ولو خمس نطبا وخنكا طلابو ولو كم ممهر كوينه نتمهارو افتي زلهم مو تمرتي زلو عدل تتقملو صباح نقو افريت هاجر يهم بستفلا لي منقد مالتي افريت هاجر كساب سخونكا ولدها كله ولادهم كا قديفكا نعها كتبل تجيز ذلك كانوا ولادو مالتي سلازي نتنا ولدهم حاضرة بعبي إن نفسهم نغت عبيو سعروي بالمالتي أب سنة ببزلنا ها كلها نتحبابيرنا هنسرح تحبابيرنا هنسرح تقولناها فلتنا بزي حب أب إن خلو نتزولو شارك نقبر كنعبي كم تزوقو كينيو هاجرنا نحسب أب تزولو نجارات ما أستبهلنا كنسرح دسيب لنا والدي كلنا ناي مسجانا دما كساب حجسي أنا خمسالي كوينة ناتي ما أزن خما أزن زحو قزن بزحت بدح رئي سابات اللو مالاتي نرقا خلوهم كزر زروهم والات زي كالكوسي اللو قجي لبا هلي أسر اللو قداماي كالاي أب سرح مساي ما عري زقوهي اللو أنا نخعبي بزحت سبات ينزلو كاب زدا ساب زعبي بمولو كزر زرو يدلي إرمياس موسى إنجينر نقاس برخات فيلمون سرتي تاورس نوت فتوي بزح سابي زولو بكا بدقة زولو فانا تيدما ألو سمكا ألم مدهاني بزح نقرا ينزلو سمكا مسجنو ميدلي نحواتي نسدرايك أبا عبيبو نزاب زلو خود رجان خبت سعز قبرن زلو نبوي ويتون قرانس ندي زايد كده مسحواتين مسبوم الأم ناتي فانس كمسكن دلي مالتي نسخون قابع بي مالتي يعني لنا هراي مساليم قيتهم أزيز مسكنكي سلاتي كله زقابر كنا مالتي عبتي بوتا سراح كمتي نزراني تعاق نايسراح أزيز لكم قن كافت زلكي نزي زلك ناتكي تمكرو نايسراح ناي تنطفلو زلك ما ينكتك في بممتاخي لقي ما يكمسكنكي فتو كم تزوالكوكا عبسراحكي عوتي من يلكي يعني لي زي خبركم تخطى سلتي مدرح عدوم كاشو ماغير نايلومي علادنا مس دمتساويتن ممهر ساليم قويتوم عبز السزازي ملو كمون نزي تخدينيو زو عالكو ديزاين زغابرت اللي عرسو حبشا ستايل بلي بيه مسكن مستروفو مدبات ماغير يحرككم